السلام علیکم، آر ایف آئی ڈیجیٹل ٹی وی ءَ من بینش بخش، مروچی 11 دسمبر دوشنبے روچے حالاں گوں ساڑیاں۔ دلگوش کنے سر حالاں۔ ہندوستان ءِ آمدگس ءِ دست ءَ انصاف ءِ کوش، مقبوضہ کشمیر ءِ ہاسیں بستار ءِ ہلاس کنگ ءِ معاملہ ءَ فیصلہ مودی ءِ مرضی ءُ منشا ءِ ردا داتگ۔ ہندوستان ءِ سرکار ءِ 5 اگست ءِ گامگیج جوان گوشگ بوتگ۔ ایک امید تھی، کیونکہ کئی چیزوں میں ہم سب نے، ہندوستان کے ہندو مسلمان نے پچھلے کئی سالوں سے کہا تھا، جو کورٹ کرے گا وہ آخری فیصلہ ہوگا۔ خاص طور سے آج کی جو یہ بینچ تھا، وہ بالکل میں کہہ سکتا ہوں کہ بہت ہی اچھا بینچ تھا، لیکن اب انہوں نے کانسٹیٹیوشن کو انٹرپریٹ کیا اور کانسٹیٹیوشن کے حساب سے انہوں نے کہا کہ 370 ہے، لیکن میں بنیادی طور پہ کہتا ہوں کہ اس کو ختم کرنا 5 اگست 2019 کو ہی غلطی تھی۔ حریت راہشون غلام نبی آزاد ءَ گوشتگ کہ سپریم کورٹ گڈی امیت بوتگ، 370 اے، 35 اے ہلاف فیصلہ ناقابل قبولی، سرجمیں دمگا فیصلہ ہلاف ترندیں زہرشانی۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ نوکیں ویزا رجیم پالیسی دیما آورتگ۔ آرمی چیف ءِ سلاہ بندیں فوج ءِ سروک ءِ بستار ءَ امریکہ ءِ اولی تر ءُ تاب۔ امریکی سروک ءَ گوں خطہ ءِ جاورحال ءُ عالمی منظرنامہ ءَ ہیال ءُ لیکہ درشان۔ غزہ ءَ 250 زمینی، برزی ءُ زری ہرش، 300 ءَ گیش مردم شہید، شہیدانی کچ 18,000 ءَ چہ گیش، 50,000 ٹپیانی علاج ءِ واستہ اسپتال نیست۔ غزہ ءَ بمبگواری، اقوام متحدہ بے وس، مسلمان ملک عملی گامگیج زورگ ءَ چک ءُ پد، غزہ ءِ جاہ منند ہرش کنوکانی رحم ءُ کرم ءَ، بندیگ ءَ گوں در انسانی تب ءُ سلوک۔ مروچی کوہانی میان استمانی روچ دارگ بوگ ءَ اِنت۔ کوہ ہمالیہ ءِ برزی کوہ پاکستان ءِ شان اِنت۔ پاکستانی انڈر 19 کرکٹ ٹیم ءِ ایشیا کپ ءَ بھارت ءِ ہلاف جوانیں سوبمندی، بھارت ءَ 8 وکٹ ءِ مزنیں پروش۔ سرجمیں حالاں دلگوش کنیں۔ بھارت ءِ سپریم کورٹ ہم ہندو توا ءِ آماچ بوتگ۔ مقبوضہ کشمیر ءِ ہاسیں بستار ءِ معطل کنگ ءِ پرمان برجاہ داشتگ۔ ہندوستان ءِ سپریم کورٹ ءَ حکومت آرڈیننس ءَ پد 20 ءَ چہ گیش درخواست دیگ بوتگ۔ بھارت ءِ سپریم کورٹ پنچ باسکی بینچ ءَ 16 روچ ءَ داں کیس اش کتگ۔ درخواست ءَ جموں کشمیر ءُ لداخ ءَ بہر کنگ ءِ فیصلہ ہم چیلنج کنگ بوتگ ات۔ بھارتی اعلی عدلیہ ءَ 5 ستمبر ءِ فیصلہ محفوظ کتگ۔ اے فیصلہ ءَ چہ ہندوستان ءِ آمدگس ءِ جانبداری پدر بوتگ کہ بھارتی سپریم کورٹ ہم ہندو توا ءِ فلسفہ ءَ کاربندیں ءُ بھارت ءَ یک نسلی پرک ءُ پیری ریاست جوڑ کنگ ءَ مودی سرکار ءَ گوں برابری ءَ ہواریں۔ جموں ءُ کشمیر ءِ پیسرگیں سروزیر غلام نبی آزاد ءَ ہندوستانی سپریم کورٹ ءِ فیصلہ ءِ درگت ءَ گوشتگ کہ جموں ءُ کشمیر ءِ مہلوک اے فیصلہ ءَ چہ وش نیاں۔ ایک امید تھی، کیونکہ کئی چیزوں میں ہم سب نے، ہندوستان کے ہندو مسلمان نے پچھلے کئی سالوں سے کہا تھا، جو کورٹ کرے گا وہ آخری فیصلہ ہوگا۔ جیسے بابری مسجد کے بارے میں کہا تھا، اسی طرح سے اور کئی چیزوں میں کہا تھا اور اس کو سویکار کیا تھا۔ تو اب ہماری امید تھی کہ سپریم کورٹ، کیونکہ وہ کسی دل کی، کسی پکش کی، کسی سیاسی پارٹی سے تعلق نہیں رکھتے ہیں، اور خاص طور سے آج کی جو یہ بینچ تھا، وہ بالکل میں کہہ سکتا ہوں کہ بہت ہی اچھا بینچ تھا، لیکن اب انہوں نے کانسٹیٹیوشن کو انٹرپریٹ کیا اور کانسٹیٹیوشن کے حساب سے انہوں نے کہا کہ 370 ہے، لیکن میں بنیادی طور پہ کہتا ہوں کہ اس کو ختم کرنا 5 اگست 2019 کو ہی غلطی تھی۔ ہندوستان ءِ سپریم کورٹ ءِ نیمگا چہ جموں ءُ کشمیر ءَ چہ آرٹیکل 370 ءِ رد کنگ ءَ آئینی بستار ءَ جوان قرار دیگ ءِ رد عمل آہگ بندات بوتگ۔ جموں ءُ کشمیر ءِ پیسرگیں سروزیر غلام نبی آزاد ءَ گوشتگ کہ جموں ءُ کشمیر ءِ گیشتر مہلوک اے فیصلہ ءَ چہ وش نیاں۔ آئی ءَ گوشتگ کہ آرٹیکل 370 اے ءُ 35 اے ءَ خطہ ءِ واستہ تاریخی ءُ دمگی جذبات ءَ گوں بندوکیں۔ غلام نبی آزاد ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءَ چہ 3 ءَ چہ 4 ماہ ءَ داں ایشی سرا بحث بوتگ۔ آرٹیکل اے 35 کہ ہی مہاراج ہری سنگھ ءَ جوڑ کتگ ات، ہی ہما وہد ءَ ہوار کنگ بوتگ، وہدی مئے آئین جوڑ کنگ بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ ایشی ءَ چہ مئے معیشت ءَ تاوان رسیت، زمین گران بیت ءُ سرجمیں ہندوستان ءِ مردم جموں ءُ کشمیر ءَ کاینت۔ دری کارانی وزیر جلیل عباس جیلانی ءِ گوشگ اِنت کہ بھارتی سپریم کورٹ ءِ فیصلہ ءَ بھارتی قانون زانتکار ہم نہ مناں۔ 5 اگست ءِ گامگیج بھارت ءِ آئین ءِ ہلاف ورزی بوتگ۔ اسلام آباد ءَ پریس کانفرنس کنان ءَ دری کارانی وزیر ءَ گوشتگ کہ اقوام متحدہ ءَ بھارت ءَ مقبوضہ کشمیر جیڑہ ءِ دمگ منتگ۔ مقبوضہ کشمیر ءِ ہاسیں بستار ہلاس کنگ ءِ درگت ءَ ہندوستان ءِ سپریم کورٹ ءِ فیصلہ ءَ رد کنیں۔ آئی ءَ گوشتگ کہ بھارتی سپریم کورٹ ءَ بابری مسیت ءِ سرا ہم یک نیمگی ءُ جیڑہ ئی فیصلہ داتگ ات۔ ہندوستانی آمدگس مودی ءِ ہندو توا ءَ گیش کنگ ءَ اِنت۔ میان استمانی فورم ءَ اے فیصلہ ءِ ہلاف توار چست کنیں۔ 5 اگست 2019 ءَ بھارت ءَ درقانونی گامگیج زرتگ ات۔ برطانیہ، امریکہ ءُ کینیڈا ءَ ناشرکاری ءَ ہواریں بھارت مقبوضہ کشمیر ءَ یکشل ءَ ناشرکاری کنگ ءَ اِنت۔ پاکستان ایردستیں کشمیریانی سفارتی ءُ اخلاقی پلہ مرزی ءَ برجاہ داریت۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ نوکیں ویزا رجیم پالیسی دیما آورتگ۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ وزارت داخلہ ءِ تر ءُ تاب کتگ۔ اے درگت ءَ مزن وزیر ءَ نوکیں ویزا رجیم پالیسی ءِ درگت ءَ بریفنگ داتگ۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءِ گوشگ اِنت کہ شہید مئے دل ءَ مدام زندگ اَنت۔ سرجمیں راج شہیدانی وامدار اِنت۔ انوار الحق کاکڑ ءَ گوشتگ کہ وزارت داخلہ ءَ جوانیں ہزمت داتگ۔ ملک ءَ سرمایہ کاری ءِ ہاترا ویزا پالیسی ءِ چار ءُ گداری کنگ ءِ ضرورت بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ درملکی سرمایہ کار ءَ ابید پاکستان دیمروی کت نہ کنت۔ ادارکی مزن وزیر ءَ وزارت داخلہ ءَ شہیدانی کہول ءَ گوں ہم گند ءُ نند کتگ۔ آرمی چیف جنرل عاصم منیر امریکہ ءِ تر ءُ تاب ءَ، ہاسیں گند ءُ نند کنت۔ آرمی چیف جنرل عاصم منیر امریکہ ءِ تر ءُ تاب ءَ۔ جنرل عاصم منیر امریکہ ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ مزنیں فوجی افسر ءُ ایدگہ واکدار ءَ گوں گند ءُ نند کنت۔ I S P R ءِ ردا آرمی چیف سرکاری تر ءُ تاب ءَ امریکہ ءَ اِنت۔ آرمی چیف ءِ امریکہ ءِ اولی تر ءُ تاب اِنت۔ آرمی چیف امریکہ ءِ تر ءُ تاب ءَ مزنیں فوجی افسر ءُ ایدگہ سرکاری واکدار ءَ گوں گند ءُ نند کنت۔ ایشیا ءِ ترقیاتی بینک ءَ پاکستان ءِ واستہ 15 کروڑ 55 لکھ ڈالرز ءِ منظوری داتگ۔ اے ڈی بی ءِ جارانک ءِ ردا منظور کتگیں زرکاری ءَ چہ زالبولانی ہاترا اصلاحاتی پروگرام بندات کنگ بیت۔ مائیکرو، اسمال اور میڈیم انٹرپرائزر ءِ ہاترا قرض جاری کنگ بیت۔ ایشی ءَ 10 کروڑ ڈالر پالیسی قرضہ ءُ 5 کروڑ ڈالر قرضہ دیوکیں گل ءَ دیگ بیت، وہدے کہ 55 لکھ ڈالرز ءِ گرانٹ ہوار اِنت۔ خضدار ءَ بمب تراک ءَ سی ٹی ڈی ءِ ایس ایچ او شہید ءُ دو شہری ٹپی بوتگ۔ بلوچستان ءِ ضلع خضدار ءَ سی ٹی ڈی ءِ ایس ایچ او مراد جاموٹ سلطان ابراہیم خان روڈ ءَ گوزگ ءَ بوتگ کہ ترندیں تراکے بوتگ۔ چرشی ءَ چہ گاڑی ءَ سواریں مراد جاموٹ ہما دمان ءَ بیران بوتگ، وہدے کہ دو راہگوز ٹپی بوتگ اَنت۔ ایشی ءَ چہ پیش ہم سی ٹی ڈی ءِ ایس ایچ او شربت خان ہم تراک ءَ چہ شہید بوتگ۔ ناشرکاری ءِ ویل ءَ ادارکی بنجاہی دری کارانی وزیر سرفراز بگٹی ءَ ویل ایر جنان ءَ گوشتگ کہ ناشرکارانی ہلاسی ءَ داں کارروائی برجاہ بیت۔ ویل ءَ ہواریں ملزم وتی گڈی انجام ءَ سر کنگ بنت۔ زرباری پنجاب ءُ ملک ءِ ایدگہ بہر ءَ کھاد ءِ قلت، کمی ءُ بلیک مارکیٹنگ ءِ ہلاف دہکان کار ءُ کشارکاراں ترندیں زہرشانی درشان کتگ۔ پنجاب ءَ ہوار سرجمیں ملک ءَ یوریا کھاد ءِ بحران ءَ ترندی اتکگ ءُ کھاد ءِ گونی کہ ایشی ءِ سرکاری نہاد 3750 کلدارے، بلیک ءَ 5000 ءَ چہ ہم گیش ءَ بہا بوہگ ءَ اِنت۔ گوستگیں سال یوریا ءِ سرکاری نہاد 2250 بوتگ۔ نہاد ءِ گیشی ءَ ابید کھاد ءِ شپکی ءُ بلیک مارکیٹنگ گرودار نہ بوتگ۔ ادارکی وزیر صنعت ءُ تجارت ءِ گوشگ اِنت کہ سرکار ءَ درآمدی کھاد ءِ آرڈرز داتگ۔ 20 دسمبر ءَ چہ کھاد ءِ گراب ہمک روچی بنیاد ءَ پورٹ ءَ سر بوہگ بندات بیت۔ 1971 ءِ جنگ ءِ ہیرو سوار محمد حسین شہید ءِ 52می سال روچ گوں جوش ءُ جذبگ ءَ دارگ بوتگ۔ پاک فوج ءِ عظیم سپوت ءَ جرات ءُ بہادری ءِ بے دروریں مثال جوڑ کنان ءَ نشان حیدر دیگ بوتگ۔ Chairman joint chief of staff committee ءُ سروسز چیف ءَ سوار محمد حسین شہید نشان حیدر ءِ 52می سال روچ ءِ درگت ءَ خراج عقیدت پیش کتگ۔ آ اولی سپاہی یے کہ آئی ءَ اے شرپ رستگ۔ I S P R ءِ ردا 1971 ءِ پاک بھارت جنگ ءِ نیاما ظفروال شکرگڑھ سیکٹر ءَ سوار محمد حسین شہید ءَ نہ ترسی ءُ بہادری بے دروریں جرات ءَ گوں دژمن ءَ مزنیں تاوان داتگ۔ پاکستان ءِ درپشوکیں استالاں کہ آیاں ملک ءِ ہاترا وتی جان ندر کتگ۔ سرجمیں راج ءَ وتی اے ورناہانی سرا پہرے۔ پاکستان ءَ ہوار سرجمیں دنیا ءَ مروچی کوہانی میان استمانی روچ دارگ بوہگ ءَ انت۔ کوہ مئے زند ءَ چنچو ارزشت داریت، ہمک مردم سرپدی، کس اے گپ ءَ رد کت نہ کنت۔ جنگلات ءِ پرورش بہ بیت یا برف گواری، درست مئے نپ ءُ سیت انت۔ دنیا ءِ دومی مستریں کوہ کیٹو ءَ پاکستان ءِ اولی مستریں کوہ ءِ شرپ گون انت۔ دنیا ءِ 24می مزنیں کوہاں چہ ہشت ءِ سیادی ہم پاکستان ءِ صوبہ گلگت بلتستان ءَ انت۔ پاکستان ءَ کساس 108 کوہ است کہ اے 7000 میٹر ءِ برزی ءَ انت۔ 6000 میٹر ءَ جہلیں کوہ بے کساس است انت۔ ادا زوری یک گونڈی بریکے، بریک ءَ چہ پد گیشتری حال ءَ گوں ساڑی بئیں۔